سپک مگو رے علی مانت رے سپک مگو رے اللہ بم سپک کی ویسنگا من اہان العالم چاد عالم بے ادبی وگڑلا الگ الگ کانم پکی ناسی پا سوشل میڈیا ایوتا امام ملت قائد ملت اسلامیہ دش پارس لکا علماء دا سرتاج دا تندی ٹکا ٹک بتا ہے تاسو انا وچ دل تر ازنگ گئی از من ٹک تے ٹک ٹکا او دار سلامتے دا خائف دا خکولا نو دا عالم دا سر ٹک سوک دے قائد ملت اسلامیہ دا ہر عالم دا تندی دا مخکولا سدا قائد ملت اسلامیہ نو کدا غی پسی دی سشے جوڑ کو دا پیرنگی دا اولاد پیرنگی نوسیع دا دیر دا دلگان دی دا بیغیرت دا دیر انوالی یا ساتی دا قائد ملت اسلامی چا سوک بیادبی کیا با بیغیرت ہے چکے کئی دا غی خور لور با مارکیٹ تزی دا رستم و دا مردان پا مارکیٹونی کی با گرزی دا پلار با دری ورطا موی سنگ حلو حای حای گرمی خو نشتا ال تا با دکاندار تا موی دا با انٹرنیشنل بیغیرت ہے یا ساتی چکے کئی ماتا چاوی وی قائد جمعیت تا دا پلانه دیر کنزل کئی مای تا چکی کا دا با دا زناکار مور اولادی آسی میوی مای یا با دا زناکاری نو ماتا یو پولیس والاوی وی یرا جوی زلالم سوچ می کووی بین پس تحقیق وکنو بین ما تو اخپل روزنام چکی یو ریپورٹ ملاو شو چا غد اخپل خواخی سر زنا کردی و نیویشه یو یا ساتی چک کئی دا با یا پا خپل زناکار یا بے پا خاندان کی زناکار وی سوک چی سکی تصویری خرابی چک کئی خواست تاستی ہو پروگرام ہو یو پراجکٹ در کوم عبدالماجد سے زمان نمبر ورکا کدا مولانا گستاخ بے ادب زناکار ونا خطو ما ترنگو کوئی تا دروغوی حلالی بچے بنا مولانا بے ادبی نکی او دا ٹول حلالی ناس او تیسے فرامالی نعرہ تکبیر اللہ اکبر